سهڻا السلام عليڪم يا علي مدد. هيء ڳالهه جو ٽوٽڪو آ توهان کي ٻڌايون ٿا. هڪڙو همراهه هوندو هو هروڀرو پنهنجي گهر واري سان وڙهندو هو پيو. ڳالهه هجي نه هجي اچي وٺندو هوس. پوء مائي هن کي ڏاڍو قرب سان چوندي هروڀرو ڇو ٿو مارين؟ اسان عورتن کي تون نٿو سڃاڻين جيڪڏهن مان چاهيان توکي الائي ڪٿي پهچايان. هو تيئن پوء اچي ڏنڊو وهائيندو هو. تون مائي ٿي وري مون سان ٿي ڳالهائين. معنيٰ هن جي ذهن ۾ اها ڳالهه هئي ته ڪو ماين جو ڪو به حق ڪونهي ڪو. نيٺ ڪو ڏينهن ٿيو. صبح ساڻ مڇي وارو آيو. مائيء ڇا ڪيو جو هڪڙو ڪرڙو مڇيء جو وٺي رکيائين. رکي ڇڏيائين. مڇيء جو ڪرڙو پيو هو. هن کي خبر هئي ته منهنجو مڙس فلاڻي هنڌ فلاڻي ٻاري ۾ هر ڪاهيندو. سو هيء وئي سو سومهڻيء جو وڃي ٻنيء ۾ کڏڙو کڻي ۽ اهو ڪرڙو پوري آئي. پهرينء ئي جاٽ ۾ جٿئون اهو شروع ڪري اتي اهو پوري آئي. هن جو وڃي صبح جو همراهه ڏاند ٻڌا ته اوڙيون ٻه ٽي ڏاند ڦريا ته مڇيء جو ڪرڙو نڪري پيو. مڇيء جو ڪرڙو نڪتو ته هن ڏاند اتي ئي جيڪو آ سو بيهاري ڀڳو گهر. آيو گهر واريء کي چيائين ته هي مڇي جيڪو آ سو لڌي آ سو هاڻي چاڙهي ۽ پوء ماني ڪري ۽ کڻي آ اوڏانهين. ماني پچائي هن کي سٺي نموني ٺاهي کڻي آ ته مان کاوان. هن چيو صحيح آ مڇي آندي ته ڀلو ٿيو پر آئي ڪيڏانهن؟ صبح ساڻ ته گهر ڪونه آيو آ مڇي وارو به ڪونه آيو آ تو ڪيڏانهن آندي؟ هن چيس ته مڇي مان هر پئي ڪايو، سو اوڙ ۾ ويس، ڏاڍو خوش ٿي کلي چيائين ته اتي اوڙ ۾ جيڪو آ سو مڇي لڌي آ مون کان. چيائين هل صحيح آ. هي ويو هليو. مائيء ڇا ڪيو جو مڇي پچائي ۽ رکي، ماني وري راتوڪو ساڳ پيل هوس، سو انهي سان ماني کڻي ويس. هن چيو مڇي؟ چيائينس ته في الحال ته مڇي ڪونه رڌي اٿم، جيڪو آهي سو اچ. چيائينس نه پوء رنڌ هلي ته پوء اها ٿا چکون. ساڳ کي ڇڏ. وري موٽايائينس. اچي جيڪو آهي سو گهر پهتي مائي. هي به هر ڇوڙي گهر پهتو. وري به ماني ته اها ئي ساڳ سان ڏني. چيائينس هي مڇي؟ چيائينس ڪهڙي مڇي؟ مڇي ته مون ڏٺي ئي ڪونهي، آيو آهي اڄ گهرارو وتي آهي. هن چيس مذاق ڇڏ، ائين نه ڪر، مڇي کارائي، مڇي ڏي، مان جو صبح ڏئي ويو مين. چيس ڪاڏانهن آندي؟ چيس مان هر پئي ڪايو ته اتئون لڌي. چيس سڪي ٻنيء ۾ مڇي هوندي آهي ڇا؟ چريو ٿي ويو آهين ڇا؟ هاڻي همراهه ته مڇي واقعي ڏئي ويو. هو اڳي ئي ڪٽيندو هوس، ريلو کڻي ڏنڊو ڪيائين. ٻه ٽي ڏنڊا هنيائين، اچي مائيء زائفان دانهون ڪيون. پاڙو اوڙو سڄو ڳوٺ کڻي گڏ ڪيائين. ڇا آهي؟ چيائين، هي ٿو چئي مڇي ڏي، مڇي ته اڄ آئي ئي ڪونهي. ڳوٺ ۾ توهان به رهو ٿا، گهٽيء ۾ ڪو ڏٺو اٿو گهورارو مڇي وارو؟ ملاح ڪو آيو ئي ڪونهي، هن کي مان مڇي ڪٿئون ڏيان؟ همراهه کي تيئن پوء ڪاوڙ اچي، ٻٽن ٻٽن ماڻهن کان ڇڏايون وڃنس ويهڻ لاء. نيٺ. بابا مڇي پڇيو ته آندائين ڪيڏانهن؟ هو چئي مون آندي آ، ڪاڏانهن آندائين؟ چين ته هر پئي ڪاهي مون تو کيڙيء مون ٻني ۽ مون مڇي نڪتي اوڙ مون، مان اها آندي آ. مائيء چين واهه هي ڪلهه کان وٺي ائين ناٽڪ پيو ٿو ڪري، گهڻو ڪري چريو ٿي ويو آ، هن کي ٻڌوس، کيڙيء مون مڇي ٿيندي آ ڇا؟ هن کي يار کي ته کڻي ڇڪي ٻڌائون، چيائون يار واقعي کيڙيء مون مڇي ڪيئن ٿيندي، پاڻي جي شيء کيڙيء ۾ ڪيئن؟ هن کي کڻي ٻڌائون. هاڻي خلق وئي هلي هيڏي هوڏي ڳوٺاڻا ويا هليا، مٽ مائٽ. هي يار ٻڌو پيو آ. مائيء دير ڪونه ڪئي جو کاري هيٺون مڇي ڪڍي هن جي آڏو کائڻ شروع ڪئي. هونء مڇي هئي ئي ڪونه، هاڻي آڏو پئي ٿي کائي. سو ڏسي ته پيو نه، ٻڌل هيو پر ڏسي پيو. مجبور ڇا ڪري، ڪاوڙ ته گهڻي پئي اچيس. نيٺ مائيء کي چيائين، ائين نه ڪر، الله کي مڃ، مون کي ڇوڙ. چيائين، نه، تون هروڀرو مون سان وڙهندو آهين نه، وڙهندين. ڇوڙيندومانء، وڙهندين. نه، مان ڪونه وڙهندومانء. نيٺ مائيء قسم دسم کڻائي، انهيء کان پوء ڇوڙيائون، گڏجي مڇي کاڌائون. سو سهڻا، هن مون نصيحت اها ئي ٿي نڪري ته هروڀرو به گهر واريء کي تنگ ڪرڻ مناسب ڪونهي. گهڻا ماڻهو اهو سوچيندا آهن ته هيء عورت آهي، عورت آهي ته هن کي به ته حق آهن، ائين ته ڪونهي نه. ادا اها ڳالهه پسند آئي هجيو ته مشتاق پرديسي جي چينل کي ۽ ان کي ٻڌائيندا ڪيو جي پسند اچنو ٿيون اهڙيون انشاء الله توهان ڏي ڳالهيون موڪليندا رهنداسين. السلام عليڪم يا علي مدد. صحيح آ.